گدان ادبی دیوان اور چیئرمین منتخب کرنے گانے وقت برنا شاگرین غزلس عرض مہربانک کہ ہراڑ دیان چرپ چکس امور سنگت ننینی پٹا اراڑ دیان چرپ چکس امور سنگت ننینی پٹا اراڑ غمتا کمس چلکس امور سنگت ننینی پٹا امور ہندے ننا تداسا اراڑ جنو خلیر دیواک امور ہندے ننا تداسا اراڑ جنو خلیر دیواک اراڑ استان بس خڑکس امور سنگت ننینی پٹا ہراڑ غمتا کمس چلکس امور سنگت ننینی پٹا اراڑ دیان چرپ چکس امور سنگت ننینی پٹا مستی خان مہربانک مریر دیکھ ہم خوشی گلاتا اچانک آوا مریر خندنم مریر دیکھ ہم خوشی گلاتا اچانک آوا مریر خندنم خلے خوشی چی وغم سرکس امور سنگت ننینی پٹا ہراڑ غمتا کمس چلکس امور سنگت ننینی پٹا اراڑ دیان چرپ چکس امور سنگت ننینی پٹا توجہ خان استاد مرشد جی ننینی پلاتا اپکیبا اتم نگوشم حرام ننیا ننینی پلاتا اپکیبا اتم نگوشم حرام ننیا ہراڑ باسانو مس لکس امور سنگت ننینی پٹا ہراڑ غمتا کمس چلکس امور سنگت ننینی پٹا اراڑ دیان چرپ چکس امور سنگت ننینی پٹا مقطع زین مہربانک مسیح افن ارین شاعر نن عاطفک کے ادا دخوانا مسیح افن ارین شاعر نن عاطفک کے ادا دخوانا غریب مظلوم تم الصدقس امور سنگت ننینی پٹا اراڑ غمتا کمس چلکس امور سنگت ننینی پٹا اراڑ دیان چرپ چکس امور سنگت ننینی پٹا باز منتوار مہربانہ یعنی خاص کوٹ مستی کے عنایت ساغرست ہیں کہ اتنا شاعری بھی نہیں کر کتاشی کے بسم اللہ الرحمن الرحیم مہربانی جباجار کلا مست موسیقینا گراوی کے جمینا استناد بچ شکریہ ادا کہ میں ارا گدار دیواننا حوصلہ افزائی کرنے کا چیزوں